ڇو ڏنو، وڏيري کي ڇو نه ڏنو، جيڪڏهن ووٽ جي ڪري توهان تي ايف I R ٿي، ڪو سپاهي توهان جي ٻانهن ۾ هٿ نه وجهندو، جيڪڏهن توهان جي مٿان ڪوڙي ايف I R ٿي، هي واعدو آ، اوستائين مان نه اٿندم ٿاڻي تان، جيستائين هن وڏيري تي پاڻ تي ايف I R نه ڪرايان. عمران خان کي ڄنگهه کان وٺي اقتدار تان لاٿوسين يا نه لاٿوسين؟ ٻڌاء ٻڌاء عمران خان وڌيڪ طاقتور هو يا توهان وارو ڀوتار وڌيڪ طاقتور آ؟ جيڪڏهن عمران خان کي ڄنگهه کان ڇڪي سگهون ٿا ته توهاري کي به ڄنگهه کان ڇڪي سگهون ٿا. گهٻراء نه، هاڻي جمعيت علماء اسلام طاقتور آ. هاڻي منهنجي جماعت ڪمزور ناهي. هاڻي ڏسان ته ڪيئن ٿا ڪن. ان جي ڪري گهٻرائڻو ناهي، دٻجڻو ناهي، پريشان ناهي ٿيڻو. مان توهان سان وچن ٿو ڪيان، مان توهان سان واعدو ٿو ڪيان. طاقتور جي زيادتي توهان سان ٿيڻ نه ڏينداسين. انشاء الله ڪتاب تي ٺپا هڻبا، ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو.